واستحثه على تزكية القلب بتخويفه وترغيبه وتحذيره. وأشهد أن محمدًا عبد الله ورسوله وصفيه وخليله وبشيره ونذيره. اللهم صل وسلم على عبدك ورسولك محمد وعلى آله وصحبه الذين اقتفوا هديه واستنوا بسنته وساروا بعده بمسيره. أما بعد فيا عباد الله، أتاه أمر الله أيها المسلمون، تزكية النفوس وتقويمها وإصلاح القلوب وتطهيرها أمل سعى إليه العقلاء في كل الثقافات والحضارات منذ أقدم العصور، فسلكوا إلى بلوغه مسالك شتى وشرعوا لأنفسهم مناهج وطرائق قددا. وتحبون المال حبا جما كلا إذا دكت الأرض دكا क्या मान Okay, Lena. Qua thì nhiều phải là bằng cái giảm rồi. cái rò về thế
香肠。आ जाओ। Huwag lagi sa prito. উপরে বইছে উপরে আর এবারে ट्रेन ले सकते हैं या कावा मिल रहा है कधी म्हणतो तो वेटी 3 वाजता यास करके लाग जानी बहुत ही चप्पा दिए तो वाह हैं Gracias.